مراد ساحر ءِ پگر ءُ ازم۔ نبشتہ کار واحد بزدار۔ بلوچی شاعری ءِ راجدپتر ءِ تہا دستونک ءِ روایت یا ایشی ءِ رست ءُ ردوم ءِ سپر ہمینکس کوہن نہ انت، چوش کہ لچہ ئیگ انت۔ لچہ بندرا بلوچی زبان ءِ رست ءُ ردوم ءَ گوں بندوک انت۔ 500 سال ءِ گوستگیں تاریخ ءِ چار ءُ چکاس ءَ پد اے گپ پدرا بیت کہ بلوچی زبان ءِ شعری روایت لچہ انت کہ آ گیدی شاعری ءَ بگر داں شاعری ءِ رگانی تہا ہون ءِ پیما تچان پیداک انت۔ دستونک ءِ سپت ءُ ستا ءِ چشیں تہرانی شاعری یک ہاسیں نند ءُ نیادی دیمروی ءُ چاگردی جاورھالے ءِ محتاج بیت۔ بلوچستان ءِ ہاسیں زندمان، ڈیھ ءُ ڈگار ءُ دود ءُ ربیدگی راہ ءُ رہبند ءَ گوں ہمدپ ءُ ہمتنگ نہ بوگ ءِ سوب ءَ ماں بلوچی شعری تب ءُ چاڑ ءِ تہا دستونک وتی ہنڈالانی جنگ ءِ گیگا نہ ات۔ پمیشکا تاں مزنیں وہدے ءَ بلوچی شاعری ءَ دستونک چہ وتی تہرانی سیم ءُ سنداں دور داشتگ۔ چوناہا 50 ءِ دہک ءَ یا چیزے سال اینگر یا آنگر دستونک یک لوٹتگیں ءُ درآمدیں تہرے ءِ حیثیت ءَ بلوچی شاعری ءِ ڈیھ ءُ ڈگار ءِ تہا وتی ہنڈالانی سوگو کنگ ءَ نہ چڑو سوبین بوتگ، بلکیں بلوچی شعری روایت ءِ دز چیر بزاں زیر اثر بوگ ءِ سوب ءَ اردو ءُ فارسی غزل ءِ عامیں ءُ لس تب ءِ چاڑ ءِ برہلاپ وتی تہنائیں ءُ جتائیں رنگ ءُ آہلے ءَ گوں دیما اتکگ۔ گمان ءَ بلوچی شاعری ءِ تہا غزل ءِ رست ءُ ردوم ءِ سپر چہ سید ملنگ شاہ ہاشمی ءِ بزاں 922 ءِ شاعری ءَ بنگیج بیت، بلے دستونک ءِ جاہیگیں دور 950 ءِ آخری سالانی منتوار انت کہ اے دور ءِ تہا حکیم حقگو، دوست محمد بیکس، محمد حسین عنقا، اسحاق شمیم، آدم حقانی ءُ دگہ بازیں نام گندگ ءَ رسنت۔ ہمے بندری دور ءِ دستونکی شاعری ءِ تہا غزل ءِ تب ءُ چاڑ ءُ ایشی ءِ بنگپ ءُ مال ءُ مڈی گوں اردو ءُ فارسی غزل ءَ پیمے نہ پیمے ہمتنگ ءُ ہمرنگ گندگ بیت۔ مگاں وہد ءِ جنز ءَ گوں پجی ءَ اردو ءُ فارسی ءِ تب ءُ چاڑ ءِ اثر ءَ ڈالچار کنان ءَ ایشی ءَ وتارا گوں بلوچستان ءِ ڈیھ ءُ ڈگار ءَ ہمگرنچ کتگ۔ بلوچی غزل ءَ چہ اردو ءُ فارسی ءِ اثراتاں رکینگ ءُ ایشی ءَ را بلوچی پوشاک ءُ لباس ءِ گور دئیگ ءِ کریڈٹ گوں سید ہاشمی ءَ بندوک انت۔ سید ءَ جاہیگیں صورت ءَ اولی بر ءَ بلوچی دستونک ءَ را بلوچی تب ءُ چاڑ ءَ گوں ہمتنگ ءُ ہمسنگ کنگ ءِ درگت ءَ سرپدی صورت ءَ جہد کتگ ءُ آئی ءَ بلوچی زبان ءِ زگری ءُ پلگاری ءِ سرا زور دئیگ ءَ ابید مال ءُ مڈی، بنگپ ءُ شعری لہجگ ءُ لسانی دروشم ءِ اعتبار ءَ بلوچی دستونک ءَ را یک نوکیں دروشمے بکشاتگ۔ چہ سید ہاشمی ءَ ابید اے دور ءِ گیشتریں دستونک گوشوکانی شاعری چہ غزل ءِ عمومی تب ءُ چاڑ ءَ گوں پولنگ گندگ بیت۔ بزاں ہما روایتی بنگپ، سڑتگیں ءُ پونچیں ویل ءُ واقعہ کہ آیانی توکا نہ نوکیں تخلیقی تجربتے ات ءُ نہ نوکیں پگری گمان ءُ امکاناتی۔ البت چہ سید ہاشمی ءَ ابید ادا محمد حسین عنقا ءِ نام گرگ کرزیت کہ آئی ءِ شاعری تاں حدے ءَ سونڈائیں ءُ زیبائیں دروشمے ءِ واہند انت۔ بلے سید ظہور شاہ ہاشمی ءَ پد مراد ساحر ءِ مستریں نام انت کہ دستونک ءِ پڑا لبز ءُ جوڑشت ءِ آ شعری راہ ءُ رہبند کہ آئی ءَ دیما آورتہ، چرآئی ءَ مارشت ءُ جبزگانی یک تل ءُ توکیں ءُ نوک ءُ نوکتریں شم ءُ شینکے دیما اتکگ۔ دستونک ءَ چہ گونڈیں ءُ ہاسیں بنگپانی گر ءُ گٹاں کشگ ءَ ابید زبان ءُ بیان ءِ نوکیں کالبانی ٹہینگ ءُ ساٹینگ ءِ کرد مراد ساحر ءِ سرا بندوک انت۔ دستونک ءِ حوالگاں گوں انسانی تجربتانی رنگ ءُ رنگیں پگری دروشم ءُ انسانی زند ءِ وڑ وڑیں مارشتانی درانگازی ءُ زبان ءُ بیان ءِ تل ءُ توکیں ءُ پراہ ءُ شایگانیں کارمرزی مراد ساحر ءَ ابید دگہ کم شاعرانی گورا گواہیت۔ آئی ءَ شاعری ءِ تہا نوکیں گمان ءُ امکان ودی کتگ انت ءُ دستونک ءِ باندات ءِ درگت ءَ تجربت ءُ پہ واقعہانی بیان کنگ ءَ شایگانیں شاہدگی پچ کتگ۔ دومی لبزانی تہا ما اے گوشت کنیں کہ مراد ساحر ءِ غزل چہ کوہنیں و روایتی بنگپ ءَ رمز و رازانی تنک و تہاریں پڑی بزاں دائرہ ءَ کشان ءَ نوکیں مقصدی بنگپانی نیمگ ءَ سر دات و ایشرا بدن و بدن ءِ ذکر و پجارانی گٹ و گڑیمبوکاں در کنان ءَ یک نوکیں بنشتے بکشتگ۔ دستونک ءِ وڑ وڑیں گوناپ و پگر و مارشت ءِ نوکیں دروشمانی نیامجی ءَ مراد ساحر ءِ دستونک گوشی ظہور شاہ ہاشمی ءَ بگر تاں انیگیں دور ءَ وڑ وڑیں میل و چاڑانی تہا چڑ و آدینک انت، بلکیں چہ درستاں جتائیں پگر و بہر ءِ واہند ہم است انت۔ مراد ساحر ءِ دستونک ءِ بنگپی کارپڑ بزاں موضوعاتی دائرہ باز پراہ و شاہگان انت۔ 60 ءِ شروعات ءَ بگر تاں وتی زند ءِ گڈی روچ ءَ آ ہم چریگ ءَ نوشتہ کنگ ءَ ات۔ و وتی سسا ساچی سفر ءِ توکا آ کدی ہم ڈک و اوشت ءِ آماچ نہ بوتگ و نیکہ آئی ءِ پگر و ازم ءِ سرا یک رنگی و یک پیمی ءِ چشیں نگیگیں اثراتے گندگ بیت۔ آئی ءَ مدام نوکیں مارشتاں گوں راجمان ءِ ہر واقعہ و ندارگ وتی شاعری ءِ دیداکیں چمانی تہا پیڑتگ۔ چریشی ءِ سوب ءَ آئی ءِ دستونک ءِ تہا وتی وہد ءِ تیوگیں تاریخ چو آدینک ءِ پیما گندگ بیت۔ فنی اعتبار ءَ مراد ساحر ءِ کم و گیش درائیں دستونک یک موڈے دستونک انت۔ بزاں ہر دستونک ءِ شعر وتی جاگہ کڑی پہ کڑی بنگپ ءِ جاگیری کنان ءَ پگر و مارشت ءِ یک زمزیلے ٹہیت۔ مراد ساحر ءِ پگری نقطہ نگاہ مارشتانی جتا جتائیں گوناپانی پیش دارگ ءِ برہلاپ یک اکائی ءِ صورت ءَ دیما کیت۔ چریشی ءَ غزل ءِ وڑ وڑیں مارشتانی مجموعہ بوگ ءِ برہلاپ یک پگری و جذباتی یکوئی ءِ جاگیری گندگ بیت۔ مراد ساحر ءِ شاعری ءِ سرا اردو غزل گوشوکانی اثرات ہم پدرائی و تچکی ءَ گندگ بنت۔ و بازیں جاگہاں شعری ہیال ہم یک دگرے ءَ گوں ڈیک ورنت، بلے مراد ساحر ءِ ازمی ہنر و لسانی دروشم ہمے اثراتاں چو آسانی ءَ پرک و میم بوگ ءَ نیلیت۔ اگاں جاگہے ءَ ہمے اثرات وترا پدر ہم کننت، تہ مراد ساحر ءِ زبان ءِ شیرکنی و آئی ءِ جتائیں وشیں بیر اشانی بہتر ڈولدار و نماداریں رنگے ءَ دیما کاریت۔ چوکہ ما پیشی ءَ گوشتگ ات کہ مراد ساحر ءِ دستونکی کارپڑ باز شاہگان و ڈولدار انت و آئی ءِ گوستگیں 50 سال ءِ پیلویں تاریخ نہ چڑو وتی دستونک ءِ براہ کتگ، بلکیں ہر ویل و واقعہ ءِ سرا آئی ءِ نگاہ سک سوگو گندگ بیت۔ مراد ساحر ءِ تخاطب بنیادی طور ءَ بلوچستان ءِ واریں و بزگیں مہلوکیں کہ ہمایانی زبان ءَ گوں آیاناں تران کنت و آیانی ڈکھ ویلاں وتی شاعری ءِ بنگپ ٹہینی۔ پمیشکا مراد ساحر ءِ شاعری ءِ سرپد بوگ ءِ ہاترا مارا ہما جاورانی چارگ و ٹپاسگ لوٹیت کہ چرائی ءِ پژدرا آئی ءِ پگر و ازم ودی بیت۔ ما گندیں کم و گیش اے گوستگیں 50 سالاں بلوچستان ءِ دو تلیں جبر ءِ آماچ بوتگ۔ یکے ڈنی قوتانی جبر و ظلم، زوراکی، راجدربری و مالی تک و پہناداں ناانصافی و نابروبری، السی دیمروی و وشحالی ءِ سفر ءِ درگت ءَ پہک ڈالچاری و دومی نیمگا وتی راجی راہشونانی پلینڈی، مکر و فریب، رپک و مندر، منافقت و دوتل دوپوستی، بلوچ راج مدام نگیگیں و بدحالیں جاورانی آماچ کتگ۔ پمیشکا مراد ساحر راج ءِ راہشوناں ڈوباریت و اشاناں بلوچ راج ءِ ویل و جنجالانی ذمہ دار لیکیت۔ چرپ دپاریں و شر لباسیں واجکار، گوں شدیکاں سیری ءِ گپات مکن۔ بے گدان و درتہ پچاں گوں مدام، منہ و بادگیری ءِ گپا مکن۔ چے تئی کردیں وتا مرچی بچار، دائم زی و پیری ءِ گپا مکن۔ چون بہ پوشاں تئی گندگیں عیباں، گوں من اے ڈولیں ہچ لباسے نیست۔ وت سرا ڈاہ کتگ سوج نہ بیت، جند بیگواہ کنگ سوج نہ بیت۔ ہمبو و سبزہیں گواش ءِ سولاں، گڈگ شاہ شاہ کنگ سوج نہ بیت۔ چرپیں چانیگ و دروچی عیشا، قوم ءِ گمراہ کنگ سوج نہ بیت۔ یا کہ چطور باور کتیں ساحر جہانا، اے قول آئی باریں چنتمی ات۔ بس انت وشحالی ءِ راہشون دیوک، من اناوار چہ شاما کپتاں۔ دژمنیں دوستانی کردا ساحر، من چہ وشنامی ءِ ناما کپتاں۔ چتور گار نہ بیت حیثی سر ہی شیدائیں، کہ ہلک و ملک ءِ تمام مردمان میر ءِ بنا۔ ساحر پہ ناما دیمرئی ءَ کننت، زنڈ پاگاں اے بے کلاہ اندیم۔ ساحر پہ نام ءَ دیمرئی ءَ کتنت، زنڈ پاگاں اے بے کلاہ اندیم۔ من ایپ ءِ حکومت و ایشی ءِ پرشگ ءَ بگر داں مرچی راہشونانی پر وتی دلگرانی، شخصیتی تضاد، ناتپاکی و بہر و بانگی ءِ سوب ءَ بلوچ راجی زرمبشت ءِ ناکامیں و تار پہ تاری و شنگ و شانگی ءِ ڈک ویلاں بلوچ راج نہ چڑو زندمان ءِ دری سند و ستگ ءِ سرا دلپروشی و ناامیتی ءِ گر و گٹانی آماچ کتا، بلکیں ذاتی بزاں انفرادی سند و ستگ ءِ سرا ہم ہر یکے وتی جند و ذات ءِ تہا پرشت و پروش ءِ آماچ بوتا۔ پمشکا اے کلنڈیں و بے نام و بے مقصدیں زند ءِ آسر دیری و گستائی، بے مارشتی و بے عملی، بے بیسہی و بے باوری ءِ صورت ءَ دیما اتکگ کہ اودا ہر کس چہ دومی ءَ شزار و بیزار گندگ بیت۔ چیا کہ بلوچ راج ءَ کہ آ امیت و ہج چہ زرمبشت ءَ داشتگ ات، آئی ءِ ہچ آسر و سیت و کٹے دیما نیاتکگ۔ ہمے جاورال ءِ پژدر ءَ مراد ساحر وتی ہیالانی درانگازی ءَ چوش کنت: نے شادہ و نے کہ گمے، بیلاں اے چونیں موسمے، بے وسی شنگ انت قہریں چاگردا، و کشا ناامیتی گران انت۔ اچ وتی جندا ہم شتگ باور، زانت ءِ دیرگندیں چم چران۔ تراس کتگ بورا بدشناسی ءِ، دیمی ساحر پہ کنڈ و جران انت۔ چتوریں گنگدامیں سرزمینے، کسے ترک و توارا گندگا نئیت۔ اے چونیں سیاہ شپے اتکگ ہے ساحر، وتی جندم وتارا گندگا نئیت۔ واہگ ءِ آسر انت چیا گاری، ایوکی نشتگ و ہیال کناں۔ پسوے نیست چہ داد بخش ءِ درا، بزگی نشتگ و سوال کناں۔ ڈیہہ ءَ مان رتکگ انت باروٹی، مئے دوارجاہ باریں چون بیت انت۔ شدجتیں بزگر و شپانکانی سہب و بیگاہ باریں چون بیت انت۔ نزاناں کہ کجا چیر انت امیتانی گلیں باندات، منا انگر کتگ رنجاں ابیتکی پاداں تراپینیت۔ و چون بزاناں کہ چنچو دیر انت سہب، درد ءِ سیاہیں شپارا پاسے نیست۔ راجی جنز و تحریک ءِ پرشت و پروش و ناسوبی ءَ پد بلوچ راجمان یک انارکک سوسائٹی ءِ صورت ءَ دیما اتکگ کہ اودا چہ وتی ذات ءِ سیمسراں آنگر ہچ چیزے گندگا نہ ایت۔ چریشی ءَ یکے ناتپاکی و گستائی ءِ کنڈ ودت و بلوچ ءَ پہ بلوچ ءِ ایرجنگ و کشت و کوش ءَ وتی لانک بستگ و دومی نیمگ ءَ وت غرضی ءِ لاپ و جوپہ ءِ سیاہ گوات ءَ بے عمل و بے حسی ءِ مارشت ودی کتگ انت۔ اے ہر دوئیں جاورال مراد ساحر ءِ شاعری ءِ تہا یک دل پہ دردیں المیہ یے ءِ صورت ءَ گندگ بنت۔ دنیا ءِ پجیا ہم بدل ما نہ کت وتا، تئی زانت بنگرات و منی بے حسی سچات۔ چہ زر و سور ءَ شہر ءِ ہمک ماڑی پرچتگ، چہ زر و سور ءَ شہر ءِ ہمک ماڑی پرچتگ، ساحر پہ چنڈے نان ءَ تئی بے وسی سچات۔ نہ زند ءِ شہمش جنت نئے میتی رنگ، چو دمبی مردگاں انت سنگ چین انت۔ ترا کہ ناسرپدی نہ توریت، بزاں ترا ہچ بدی نہ توریت۔ ماتوئی سہریں چماں گوں چاریت، جند ءِ بچاں گوں زند ناراض انت۔ برات تنیگ انت ہوناں وت برات ءِ ساحر، گندگ ءَ چم ءَ گوشے ملک مسلمانیت۔ یا چون تئی بالاد ءِ ہمسری بکناں، تو پٹک وت منی کد بستگ۔ یلیں براتاں کشیں، گوشت واری کنیں، چون تو زندگ ئے، چون من زندگاں۔ تو چطور براتے وتا گوشے کہ چہ ہوناں سیر منی نہ بئے، چہ تو صد ہزار بر شرتر انت تریں گریشگے الدی بہ بی۔ چہ وتیگاں کہ سست انت ساحر، چہ وتیگاں کہ سست انت ساحر، شنگ چو تسبیح ءِ دانگا کپتنت۔ زند ءِ آتی کہ مرتگ انت بے موت، پد جنی کئے بکنت کہ براسے نیست۔ چہ نازانتی ءَ چو وتا گستا داشتگے، ناکن ءُ گوشت ءِ سیمسر ءُ سندا بچار۔ سر نہ بیت ہچ وڑا پہ شپ درنگا، مرگ بالا کہ بانزلا یلہ دات۔ راستیں ءُ سچائیں لبزانت ہر زبان ءَ بیت کہ آ پہ زند ءِ جوانیں قدر ءُ کیلوانی سینگارگ ءُ پلگارگ ءَ وتی پیلویں واک ءُ وسا کار بگیت ءُ سماج ءِ گندگانی ءُ سلکاریانی ءُ ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ گوں وتی مہلوک ءَ بوشتیت۔ ما ہردیں کہ مراد ساحر ءِ ازم ءَ چار ءُ چکاسیں، گندیں تہ مارا مراد ساحر ہم ہمے پیمیں راستیں لبزانتانی رم ءَ گندگ ءَ کیت کہ آ ہچبر گوں ظلم ءُ جبر ءِ قوتاں سلاہ ءُ ٹاہی نہ کنت۔ آ ظلم ءَ ظلم گوشیت، شپ ءَ شپ ءُ تہاری ءَ تہار گوشیت۔ زند ءِ ویرانی ءِ کناں گپا، جند ءِ سکجانی ءِ کناں گپا۔ انگت ءَ دنز ءُ ہاڈہور انت ملک، سانڈ ءِ آکشانی ءِ کناں گپا۔ چپ ءُ چاگرد ءَ سیاہ شپ ءُ زوم انت، شیریں مہکانی ءِ کناں گپا۔ ڈیہہ ءِ ایسی سر ءِ بہا دانکے، ہون ءِ ارزانی ءِ کناں گپا۔ من ہمک گرانیں سکیا ساحر، دوست ءِ دیمپانی ءِ کناں گپا۔ مراد ساحر لوٹیت کہ اے کوہنیں سڑتگیں ءُ دود ءُ رہبند ہلاس بہ بیت ءُ نوکیں وہد ءِ لوٹ ءُ گزرانی پژدر ءَ پہ بلوچ راج ءَ یک سونڈائیں دنیایے آباد کنگ بیت، بلے پہ وش ءُ وشحالیں ءُ سیر ءُ آسراتیں زندے ءِ ہاترا آ جہد ءُ کوشست ءِ درس ءَ دنت۔ آئی گورا جہد زند ءِ منز ءُ سرچمگ انت۔ زند پہ جہد کنوکاں یک لیب انت، پہکیں نابوداں کوہ ءَ گران انت ہم۔ ہمراہانی پادانی نشان مرزتنت گواتا، من دیمے رواناں اگن گواہیت نہ راہے۔ داں بدل وت تو نہ بئے اے ساحر، نوکیں راہے پہ کیا رست کنے؟ زگریں ہوناں داں نہ بئے تو جانشود، زیر دستاں چون زبردست کنے؟ یک مثالے تو منا پیش بدار، ایمنی ءَ گوں بیتگ ڈاہ اندیم۔ بیا پروشیں زہ زہیں رنجے تلارا، بزیر تو تیشگا بردا منا دے۔ ودی کن پہ وتا رژنے تلائیں، اے زندے گڈی روزردا منا دے۔ تومکار کیت دہل ردنت، بنت گب ءُ ہوش، دہکان ءِ دستا زبر دپیں آ داس سمبہیت۔ تیشگ برد ءُ زبردستیں داس اصلا قوت ءُ طاقت ءِ علامت انت۔ محنت ءُ جہد ءِ چیدگ انت۔ جہلی ٹک ءُ طبقہ ءِ یکوئی ءُ تپاکی ءِ گواہی انت۔ مراد ساحر ہمے عوامی قوت ءُ طاقت ءِ بیسہ ءُ باور داریت۔ ءُ گوشیت، گوشنت کہ تئی گلیں دستانا مان انت زوراکی، تو دستے ساحر ءِ بہت ءِ سرا سمار بیا۔ اے بنشت انت راجانی کلات ءِ، ہما کہ پاد شپاد ءُ جان درائیں۔ من جزماں الما شنزیت روچ ترانگانی نود، غمانی سل ءُ لیگاریں زراناں پشلاپینیت۔ ساحر مبی چو دلگران زندے تہار دیمیں شپاں، سہب روژنائیں دیر نہ انت، باما کتگ پیداوری۔ سکی ءِ روچاں دلا ساحر مور، وشی ءِ باری کیت انت الما۔ پہ ہمے امیت ءَ من زندگاں کہ اے شپ تہاریں پدی بہ بی، گلیں ڈیھ ءِ شہر ءُ اے میتگاں تلاہ رنگیں سہبے ودی بہ بی۔ مراد ساحر ءِ شاعری ءِ تہا جہد، تپاکی ءُ یکجائی، انقلاب ءُ آشوب ءِ امیت ءُ واہگاں بگر داں زندمان ءِ ہمک پہناد ءُ جاورانی باروا شون رسیت۔ بلے مراد ساحر ءِ شاعری ءِ بنی ءُ بندری نکتہ گوستگیں 50 سالانی جہد ءِ بے آسری ءُ بے حاصلی انت۔ آئی ءِ نزیک ءَ بلوچ راج ءِ ناسوبی ءُ نامرادی، جہد ءُ قربانیانی بے آسری ءُ بے حاصل ءِ مستریں علت ءُ سبب راہشونانی بے زانتی ءُ بے سمائی انت کہ آہاں سجہیں بلوچ مہلوک ءِ جہد ءُ کوشست ءُ قربانی ءُ کرد ببا داتگ انت۔ ہیرت بچارئے تو اگاں ساحر ہمے راہدربراں یک چہ دومی ءَ ترا نامداریں احمقے رسی۔ ساحر بدکردیں سراں بے زانتیں، پما وشحالی ءِ دربست پدا۔ مارا رہدربراں نزانت کاریں، زند ءِ جنگجاہ ءَ بے سلاہ ءَ برت۔ لانکی بستگ یک کشی ءَ پہ مردم ءِ ریپینگ ءَ، سیر ءُ موٹ اے پر نزانتیں، مپت ءَ نامی ساحریں۔ نے گنوک انت ءُ نے کہ پہ ہوش انت، حال ءَ مرچیگیں رہبرانی بل۔ نے گنوک انت ءُ نے کہ پہ ہوش انت، حال ءَ مرچیگیں رہبرانی بل۔ چوش مکپ پاداں میر ءُ سردار ءِ سجدہ ءَ، نی تو اے بتانی بل۔ راست ہم ہمیش انت کہ بلوچستان ءِ سجہیں راہشون ءُ راہدربر چہ ہر اعتبار ءَ نازانتیں، جاہلیں، بے عقل ءُ نابودیں ءُ کور ءُ کرانی ہمے رنگیں ٹولہ ءُ مچی کہ آ ہچ وہدے ءَ ہم بلوچستان ءِ لوٹ ءُ گزرانی ءُ آؤکیں وہد ءِ سنگینیں جاورانی مطابق ءَ نے کہ وتی سرپ سوگو کتگ انت ءُ نے کہ آیاں ہچ پیمیں پیش بندی کتگ ءُ نے ایشانی گورا چشیں پگر ءُ مارشت ءُ وس ءُ واکے گواہیت۔ بلوچستان ءِ راہشونانی سیاسی قد ءُ بالاد، سسا ءُ سما، زانت ءُ رژن ءُ حیثیت ءُ ارزشت چریشی ءَ پدرا بیت کہ ہر سال ءَ راجی جنز ہمے کور ءُ کرانی ءُ لنگ ءُ منڈانی برکت ءَ دہ دان ءَ بہر بیت ءُ پہ دان ءِ چنکی ءَ بہا بیت۔ راجی دربراں گوں ہور ہور ورنا وانندہ گل ءِ جاور چریشاں ہم دہ سر گنتر انت کہ آ وانگ ءُ زانگ ءِ برہلاپ ءَ سیاسی لٹکی ءُ لٹکی ءِ چاپ ءَ دزگٹ انت۔ بلے نی آ وہد اتکگ کہ ما باہدیں مراد ساحر ءِ ہگم ءِ سرا کار بندان ءَ ءُ آئی ءِ ارواہ ءَ شات کنان ءَ چشیں ناہلیں، جاہلیں، بے وانندہیں، کور ءُ کریں، لنگ ءُ منڈیں ءُ ہر روچ بہا بوؤکیں ءُ سک سبک قیمتیں راہشوناں چہ وتی دستکشی ءِ جار ءَ بجنیں، تانکہ ہمے نابود ءُ نازانتیں راجدربر وتی منطقی آسر ءَ بہ پج انت۔ مراد ساحر ءِ پلانی پیما اجگیں، نازرکیں، شیر ءِ پیما ساپ ءُ زگریں ہیالاتانی مٹلائزڈ کنگ ءِ ہاترا آسنیں دستانی ءُ تمردیں ءُ باکردیں بالادانی ضرورت انت۔ ہمبلاں، بیایت کہ یک نوکیں درے پیدا کنیں، پچ بلرزیت موت یک انچیں سرے پیدا کنیں۔ زندگی ءِ شلسریں رنج ءُ گمانی سوچگ ءَ چہ دل ءِ گرمیں جلاں بیا اشکرے پیدا کنیں۔ وانگ ءَ انت مکتب ءَ کرن ءِ صدانی سومری، چہ وتی ٹک ءَ بیا یک ساحرے پیدا کنیں۔ یا کہ یک آشوبے آرگ بات، نیک ءُ بد پجارگ بات، واننداہیں بے بوداں ہر جاہے ڈوبارگ بات، راج ءِ پندل بازانی ہرچ رپکار ءَ مارگ بات۔ بلوچی کوئٹہ، سالتاک 999۔ سرشون موسمی ساچان، شوہاز رحیم مہر بلوچ۔ چاپ فروری 2016۔ شنگکار بلوچستان اکیڈمی تربت۔ History maker Balochi.